Hi. Good morning. Yes. Bye. Oh, boss. Okay. I guess now we're supposed to be good. Yep. Hi. Welcome to the vlog. Today we're working on that. Not this, but that. With this. On that. Yes. Is it? Sorry. وايد تأخرنا على الفلوج حق الزر ليش؟ 1 I had an operation 2 this guy is a dad yeah life goes on so yeah. Now hopefully we get back on track yep يا الله يا كريم كراك ياك العسكريم ف نروح ناخذ نقرات. We're gonna buy some rims. Yup. خاطر فرنقات شوفهم على انستغرام. Right now we're gonna go check it out. عقب ما نروح نجيكم. إذا عجبوا ناخذهم. And yes. إذا ما عجبوني. نرجعهم. زين عقب إن شاء الله يعني ندخل سمكرة عشانكم تقدروا نسجلها وتبينها عشانكم تدري البروجكت عليها. Yeah. See you guys later. Let me show you an update this guy did without telling me. This. So basically, this is not manual. This is an automatic. So yeah. And he's having fun. We found this place. لا تعرفوا وين حصل إيش حصلنا شنو شفنا إيش حنشوف حاليا. إن شاء الله تيرنون مثل ما قاعدين. R34, R33, Zephyr. Oh sorry R32. Oh سوف ما نيجي R3. زدات هني حركات. Yeah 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 yeah. ما شاء الله شوف. كلها عشان رنقات خلص كلها alright اسمها alright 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 يا الله بسم الله وقف hand break turn off بالك بسوي لها اللون تعودت على موتري يا الله ما شاء الله لقنت لازم اصغر؟ يبيلك توير اكبر؟ ها؟ يبيلك توير اكبر؟ شو اقول لك؟ 19 هم اللي يقعدون فن حقهم 19 18 لازم تركب توير انت They look good. They look good على هالتواير. ركب امتن. غاية. صور نفسك. ايه. زي من الملخص. لقينا تواير. خذ لقينا رينج.
بس لازم ناخذ مطر ثاني انه ما بينشل في ذي. حاولت اقنع من ساعه الحين بس مو راضي يقتنع. الحين خليني اقول لكم الجراج ذي شنو اسمه. جراج اسمه جودزيلا جراج. زين ما بيبين انه يتبرى المحل لان مبرى المحل ما بين اي شيء انه يهيئك انه هاي هو جراج. زين ف شغلهم تزويد تزويد في تزويد في تزويد. اوبا يلا alright goodbye Godzilla garage. كانت جولة حلوة شكرا. اوبا and hello to reality. يلا يلا visit to an old friend. So yes, welcome to the Sadedi garage. Yes. I'm not doing anything. Feels like home. خان يا يا ليش شوي لا لا بليسين يا أنا. شلونك؟ شو أخبارك؟ ساك طيب؟ علي عندك رنجات زد؟ رنجات زد؟ إيه. إذا يكون عندك 3 عندي مال نسمو بس مال نسمو 350؟ لا إذا قلت نفسي إذا هو عنده 350 إذا عندك مال نيسان 370 رمز the stock ones. أوكي. هذي كم ناي هذي 19 إنش. إيه. And they have nice 10. عندي رنجين إذا ما خبرني. عندي شنو خال عاديين لا رنجين لا. How much for my boy? They are totally expensive. هاي مول شوف 2010 غير. ايه. 2009 غير. ايه. 2013 غير. ايه. وهاي 2000. 13. 13. عرفت علي؟ ف350 كان سعرهم يوم اشتريناه. وايد صور في وايد وايد مسوين. أنا بس كده مشان أنت تقتلنا. أنا مقتنع من رجال 370 لكن ذلك عجبوني أنا كانوا بيض. So what do you guys think? Should he get the white ones or the 370 ones or يدور له غير 200 هاجو جو one more place pro racing. اوبا those are nice. SSRs yeah. Oh. The white ones yeah those are nice. But I hate the gold ones. Okay man, يعني ما ادري. Yeah, two one. Look. I like this. That's good. That's good. Works. That's good. Gems are 18s. 18, 9, 18, 10s. What about this? Okay, size. The size we have is 18 by 8.5. 19.5. Yeah, move around. Okay. الريز عرض الريز شام 9 و 10 9 و 10 ايه we have a champion we have a champion for those are for 2 2 4 2 2 4 2 3 30 2 4 2 work 2 4 2 raise 3 30 3 30. Here's the question where I ask you. Here's the question where I ask you. Buy fake ones or buy the real ones? No, that's it. See? يمكن يمكن نحصل نروح إمارات شيء هلا. That's what I'm thinking though. نحصل هناك نحصل. بس أنا اللي خاف فيه. أنا أقولك الحين من آخر. إيه. This is the look that I'm going for. Okay. White. تبي نجمة وأبيض. نجمة white. That's the look that I'm going for. إن شاء الله إن شاء الله إن شاء الله. يا خلاص.
would look so nice, 19 inch. Original race. And I was going to do that. I was going to do that build on the 370. It would look so nice. Huh? What? What are you talking about my car? About me behind my back? I'm saying the car would look nicer if I had it. Hell no. So we didn't get any rams. Now we want to get the car painted. What, because of him? Not because of me. I'm just trying to guide you in the right direction. If we left the Mustang, went back home, got the Fortuner, came back for the rims, we wouldn't be in this dilemma. I want you to buy the right rims. See, technically I am saving your life. Are you? يلا رحنا البيت خدنا الفورتنر خلاص نو كتبنا الدلم what's done is done وزيد انا ما ادري شنو اخر شيء صورت صراحة وصار لي فترة ما صورت المهم انا حاليا بس بعطيكم ابديت زين عن هاي السيارة ف لحظة خليني اشغل لكم الليت زين فاللي سوينا سمكرنا السيارة زين هني سمكرناه عدلوه مدقار عدلوه الباب زين هني the whole side تسمكر انصباغ زين فحاليا step one احنا قلنا شنو بنسويها step one فحص تسجيل تبييم هاي اول شيء بعدين نبتدي نعدل فيها اللي هو من رنجات من ارمات من سسبنشن من ماكينة من كل شيء فهاي حبيت اعطيكم الابديت فحاليا ستيب 1 متى يخلص لين فحصنا وخلصنا هاي ان شاء الله بيكون عما قريب عقب يومين او ثلاثة ايام جد نخلص من ستيب 1 بعدين عقبها نبتدي في ستيب 2 ف عشان الفيديو ما يضيع عليكم بس كذي خالي بلاش اليوم عندنا هالموتر تعال تذكرني في شنو زين ف الحبيب ايش صار فيه خليني اربيكم هذا الليتل اكسيدنت مع عمود ليت مع عمود ليت ما ادري عمود شيره كنا رايح شو عمود شيره شنو لا شارع الفاتح حلو تعديلات حلو اخر الليل ايش دعمت شنو انا اقول لك زين كامل اصبر زين طاير 120 في الشارع ايه والعمود هاي اللي حاطينه في شارع الفوز الشديد ايه شكوا طلع علي ها طلع عليك العمود طلع علي ها لان ما في شيء اخترب غير المرايا سوالف حريم ذي الرصيف العمود طلع علي الرصيف طلع علي وما ادري شنو هاي سوالف ما تفجع لنا ف هو من زمان اوريدي كان يبي يغيرهم he wants to swipe them الى مال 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 6 ويلز اللي هيك اعرض صح ولا لا؟ غيره حق شيء وايد حلو نعم ها ليتل هاند ليتل هاند لا يا ولدي خلك يا ولد ليه مو تتعب خلاص عصب شوي ذيك المنظرة ما تركب يلا سك الباب
لو تشوفه شلون مداين والله شوي تركبنا تركيه سكسي الصراحه شنو تخيله اسود فاسود أوه. بس هاللون كان اداين خاله كبار يلا على حي شغل سريع هذاك عانينا وياه هاي المفروض اسرع لان خلاص حافظين كل شيء بطل اكبر رقم واحد برقي رقم اثنين عقب يلا با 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 وخلص خلصنا صح صح زين بطلك تعال شوف ذي زين هذه زين سايز 7 وذي اللي عندنا سايز 8 حلوين حلوين اذا واجهت هالمشكله ما عندك شيء ان تولي وصل هنا حط لك لينكس يعني ايه الحين تحط له يشتغل ايوه ينفع يفتح حب تشوفه طبعا مع معاناه وذي بتقدر شوفه اختار مطلع ها الله الله كم من شغلت شوف هاللون شوفه اقعد فت عصره تعطيه برجع حين عاد شي طلع ذي بقول اقول خلاص اوكي نو نيد ام دان حق اللي بيعرف شلون ترجع الباب اول شيء في حدايد ايوه بايخين هاللون شي شكلهم زين هذه الحدايد شوف هني في فتحات حط لها 1 2 3 اللون في خمسه هني فش تسوون اللون قاعدونها هني ترى هذه هو اللي يود الكفر مال الباب لا تقول لي ذي هني كليبورد ما كليبورد لا هاي اللي يود الباب الوزن كله هذه اللي يود حدايد هذيلا 1 2 3 4 5 باقي ذي باقي عقب كليبورد برغين تحت بس وبس وكان الله غفور رحيم ان شاء الله فريتكم بهالمعلومه وإذا عندكم هذي هذا هو شو اسمه HD عق رابعك خبرهم هالمعلومة and there we go شوفه ملاذين We'll be right back.